ہیلو، السلام علیکم جی، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو جی؟ میں تساں نا پیارا دوست بھرا محمد نواز شریف، ٹھیک ٹھاک ہو جناب؟ اج اساں پنگالی شریف آئے ہاں جی۔ تے اے رستہ جناب درس ہے جی، اگے درس در جانا۔ تے اے رستہ ادھر جناب گسنا جی، پنگالی شریف دربار ہے جی پیر عبداللہ شاہ صاحب نا۔ اے شارع بہ بیر لکھیا جی، شارع بہ بیر نا مطلب ہے جی، اے رستہ جانا انہاں نے دربار در جی۔ تے جس ٹائم او فوت ہوئے سن نا جی، اس ٹائم جناب انہاں نے جڑا جنازہ ہے نا جی انہاں نا، اس نے اپر ابابیلاں سایہ کیتا سی۔ اس نی وجہ نال جناب انہاں شارع بہ بیر لکھیا جی۔ ہن اساں مزار دا جلے ہاں جی، ہور ساری ڈیٹیل جی مزار پر جاساں تے دساں جی تساں کی۔ شریف اساں پہنچی گئے ہاں جی، مزید اساں اندر گسنے ہاں تے سلام پیش کرنے ہاں، دعا شعا منگنے ہاں، تساں کی دسنے ہاں مزید، قبر مبارک نی وی ویڈیو بنانے ہاں، اگے مزار نی وی تساں کی دسنے ہاں اساں۔ اساں مزار پہنچی گئے جی، تے اے پیر عبداللہ شاہ صاحب نی قبر مبارک ہے جی۔ اساں تے دعا شعا منگی رہے ہیں جی، ٹھیک ہے جی۔ تے اے تختی پر اساں مارنے ہیں، جس نے پر سارا اپنا بایو ڈیٹا لکھیا ہے جی۔ نال انہاں نے پیر سید امام علی شاہ صاحب نی جی قبر ہے جی۔ اس تو اگے جناب پیر سید محبت حسین شاہ جی صاحب۔ اے مزار نی مسجد ہے جی، جیہڑے لوگ اتھے اچھنے اتھے نماز شماز وی پڑھنے۔ اساں اندر مسجد گسنے آں، تساں کی اندروں وی ویڈیو بنائی کے دسنے آں جی۔ مسجد نا جیہڑا احاطہ ہے، مسجد نا حصہ جیہڑا ہے، اس نے بارے دسنے آں۔ سارے قل لکھے، قل یا ایھا الکافرون جی، قل ھو اللہ احد جی۔ اگے جناب اللہ تعالیٰ ناں لکھے جناب۔ آؤ ادھر تھلے جناب، پھر آؤ ادھر بناس۔ قرآن پاک نی آخری سورت او لکھی ہے جی۔ مزید اے ساری جیڑی مسجد ہے جی، اے شیشے نال لگی جناب۔ شیشے نے سارے ڈیزائن جیڑے نے بنے، پھل بنے، ڈیزائن جتنے وی نے سارے شیشے نال لگے جناب۔ اے کافی بڑی مسجد ہے جناب۔ اے مسجد اندر حصہ ہے جی، اتھے 400، 450 بندہ نماز جیڑا نا ادا کری سکنا جی۔ اندر نے سارے، باہر جیڑا تساں احاطہ دسیا نا جی، اتھے کم سے کم 1500، 2000 بندہ جیڑا نا جی، اتھے وی نماز ادا کری سکنا۔ اے کافی بہت بڑا ایریا ہے جی۔ اے خطہ پٹھوار نی بہت بڑی مسجد وی کہلائی جانا، نال خطہ پٹھوار نا جناب تحصیل گجر خان سب تو بڑا جناب اے پیر عبداللہ شاہ صاحب نا جیڑا نا جتھے مزار ہے۔ اتھے جتنے وی عقیدت مند لوگ ہیں، او اتھے، اج جمعرات نا دن ہے، تے اس وجہ نال بہت زیادہ لوگ جیڑے نا اتھے اسنے، بلکہ پورا سال ہی لوگ زیادہ تر اسنے رہنے۔ اساں باہر نکلی ہیں جی، تے پیر عبداللہ شاہ صاحب نا جناب عرس جیڑا نا جی، اے جون نے مہینے چ ہونا جی۔ اساں دوئی سائیڈ جلے ہیں جی، ادھر نعت خوانی وی ہونی پئی، جمعرات نا دیہاڑا آ، تے ادھر گچھی اساں ویڈیو مزید بنانے آں، تے نال اساں نعت خوانی وچ شامل ہونے آں۔ تے تکنے آں جی، اتھے ہو سکنا کہ اتھے جی پیر عبداللہ شاہ صاحب نے جیڑے صاحبزادے نے جی بڑے جی، صاحبزادے صاحب نے جیڑے، او جناب پیر سید جابر شاہ صاحب، او وی ہوئی سکنا اتھے ہون۔ اگر اتھے ہوئے جی، اساں ہور مزید خوشی نا اظہار ہے جی، او وی اساں انہاں نی ویڈیو بنانے ہیں جی۔ دیاں کیا باتاں، سرکار دیاں کیا باتاں، بھلا لکھے دہیر کی نعتاں، کہن کلیم جہے۔ اے جی اساں پیر جابر شاہ صاحب کول آئے وی، ساڑے نواز صاحب اے بیٹھے وے تے دعا شعا کیتی نا۔ تے بس اساں ہن حاضری شاضری انہاں نے دربار وچ دتی۔ تے نماز شاضری انشاءاللہ پڑھساں اس تو بعد تے پھر انشاءاللہ گھر جاساں۔ اساں پیر صاحب نا حکم ہے جی، اساں نے ملن تو بعد ادھر آئے، او کہنے جی لنگر کھا کے جاؤ۔ اساں ہن مزید اچھن لگے ہیں جی، لنگر سائیڈ جاساں۔ تے اتھے بہت سارے لوگ اساں جی، لنگر 24 گھنٹے چلنا رہنا۔ تے جناب، مزید اساں تساں دسنے آں۔ یہ سارا لنگر خانے والا ایریا ہے جی۔ دربار نی بیک سائیڈ پر جی بہت بڑا ڈیم ہے جی، اس نا وی اساں تساں ویو دسنے آں جی۔ اے مارو جی کیمرہ جی ادھر۔ اساں لنگر خانے پہنچی گئے جی۔ تے جناب، اے تکو جی لنگر پیا جی، اساں لنگر انشاءاللہ شروع کرساں جی۔ اتھے جناب پیر صاحب نے جناب چھوٹے صاحبزادے جی، او تکو جی پیر سید محمد جابر علی شاہ صاحب جی، او بہنے جی، اتھے اندر بہنے جناب۔ تے ہن اساں گھر جلے آں جی واپس، اساں واپس جلے آں جناب۔ تساں ہن ویڈیو کی جناب لائک کرنا، ساڈے چینل کی سبسکرائب کرنا تے بیل آئیکن بٹن جیڑا نا جناب، او تساں پریس کرنا۔ تساں نا پیارا دوست بھرا محمد نواز شریف۔ السلام علیکم۔